مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. يڪو اسان سان گڏ آهيو، ٿڪجي ته پيا هوندؤ. ٿڪجي؟ ڪهڙا اسان ٽوڙ واري ميل ۾ ڀڳا آهيون. اها قضي هئي لالچڻ. مون هن کي ڪئين دفعا آزمايو. اهو ته صحيح آهي پر ڏيو خبر توهان انهن جي باري ۾ ڇو ٿا سوچو ٻيو ڪو ڪم ڪار ڪونهيو ڇا؟ ابا تنهنجو ڪمدار آيو ٽوني ڀاڄي کڻي جيئن مون ڀاڄي وتمانس نه تيئن پيرن تي ڪري پيو. ڇو اهو ڪمدار ٽوني تنهنجا جوتا پيو لاهي ڇا؟ صوبيدار سوٽڙيء فون ڪئي. چيائين ته الو ۽ مٺل هٿ آيا آهن. انهن کي توب سان ٻڌي ۽ هڪڙو ئي ٺڪاء ڏبن اڳڙيون اڳڙيون ٿي ويندا. هلال جي روزي تي ماڻهو ڇو توهان کي طعنا ميڻا ڏيندا. اصل ڳالهه ڪيو ته ٽوٽي ٿي ويا آهيو ٽوٽي. ادي ماڻهن کي منهن ڏئي وڃبو پر سندن ۾ ساهت هجي نه چيلهه چٻي ٿي ٿي وڃي. ان ڏينهن به تغاري کنيم ڏاڪڻ تي وئي چڙهيس ڦهڪو وڃي ڪيم مزورن پئي هٿ پير مهٽيا. ابا مان ڪهڙي وبا آهيان جو ماڻهو منهنجي ڪري اباڻا گهر ڇڏيو ٿا وڃن. بابا جي سچ پڇين ته اهو سڀ ڪجهه تنهنجي چڱ مڙسيء کان پوء ٿيو آهي. ها ابا مان ڪهڙو آدم خور آهيان جو ماڻهو کائيندو آهيان. بابا چوندا آهن ته ڪاٺي ڪاٺيء جو پنهنجو لڇڻ ٿيندو آهي. آدم خور ناهين، ماڻهو نٿو کائين پر خبر آهي ڪچڙين ڪراڙين کي کائيندو آهين. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.